السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خوش ہو؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ دا ساݙا ولاگ ہے نا جیڑھا اڄ عوام کوں ݙکھیندے پئے ڳڑ کیویں بݨدے۔ اے اڄ کل جیڑھی نویں نسل ہے نا، شہری ٻچے، انہاں کوں نہیں پتہ، ڳنے دا پتہ ہے کھاوݨ دا، بس ڳڑ دا نہیں پتہ کیویں بݨدے، کیویں نہیں بݨدا۔ اڄ ساݙے نال رہوائے، ساݙی ویڈیو کوں مکمل ݙکھائے، لائک کرائے، شیئر کرائے۔ آؤ ساݙے نال رہو، ݙیکھو اڄ ڳڑ کیویں بݨدے، ساݙے نال رہوائے، ݙیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ڳڑ کوں ایویں ولاوݨا پوندے، ڳڑ ولا جوڑ کے نا، ایویں محنتاں جیڑھا ڳڑ تے، عام ڳالھ نہیں ہے۔ اے ہر بندہ نہیں ڳڑ تے، 500 روپے کلو تے 600 روپے کلو، ایویں نہیں تھیندا۔ ڳڑ محنتاں گھندے، تتا بھا ڳڑ، محنتاں دے نکے نکے ٻال لڳے پئے نا۔ اے ݙیکھو سائیں۔ اے سائیں الحمدللہ نکل ویندے جو 15 ہک کلو۔ ساری مزدوری نے نکل ویسی، اللہ خیر کرے۔ مزدوری ہے نے وچ، میڑھا کائنی مزدوری ہے جیڑھی مزدوری ہے نے وچ۔ باقی ویڈیو ساݙی مکمل ݙکھائے، لائک کرائے، شیئر کرائے۔ حال کیویں، حال کیویں ڳڑ پٹیندا پئے؟ ٻہوں گرم ہے یار۔ اے کوئی ہل شل سڑدے ہوسن تہاݙے؟ اے پاݨی دے ٹین بھرے پئن۔ اچھا، اے کیا دیہاڑی ݙیندے پئن، کیا حال ہے، کیا گزارا چلدا پئے تہاݙا؟ ساݙا مݨکاں دا حساب ہے۔ مݨکاں دا؟ جی ہاں جی۔ مݨ دا حساب ہے؟ جی ہاں جی۔ صحیح، صحیح۔ باقی ایندے کوئی چوکھی محنت ہے ایندے وچ تہاݙی لڳدی ہے کوئی؟ ٻہوں محنت لڳدی ہے، جان دی محنت لڳدی ہے۔ ہے تاں ایویں نقصان والا کم ہے، خطرناک کم ہے۔ باقی اللہ خیر، مارکا ݙیندے پئے ہوسو، ڳڑ بݨدا کیویں، تساں ݙیندے ہوسو بھئی ڳڑ بازار وچ آ ویندے تے بس، اے نہیں ݙیندے بݨدا کیویں۔ ݙیکھو محنتاں کریندے ٻیٹھن جوان، محنت لڳے ٻیٹھن۔ ادھر کڑاہ وی چلدا پئے، ویلݨا لڳا پئے، تہاکوں ݙکھایا رو کیویں بݨدی ہے۔ باقی محنت نال کم ہے، اے محنت دا صلہ وی چیندے پئن الحمدللہ۔ باقی جتنا ساݙی ویڈیو کوں مکمل کرائے، ݙکھائے، لائک کرائے، شیئر کرائے، کمنٹ کرائے۔ خدا حافظ۔